السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ اے ساݙی اڄ دی ویڈیو کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ اڄ 10 جنوری 2022 کوں سعودی عرب اچ 4778 کیس نویں کرونا دے ریکارڈ تھئن۔ پچھلے 24 گھنٹے دے دوران ایں بیماری کولوں ٹھیک تھیوݨ آلیں دی تعداد 893 وے۔ ݙو بندے اللہ کوں پیارے تھئن تے 154 اینجھے مریض ہن جیڑھے ایمرجنسی اچ ہن، جیندی حالت خراب ہے۔ جݙݨ دا کرونا وائرس ہے، ایں بیماری کولوں متاثر تھیوݨ آلیں دی تعداد 583,531 ہے سعودی عرب اچ، تے ٹھیک تھیوݨ آلیں دی جیڑھی تعداد ہے 547,507 ہے۔ مرݨ آلیں دی جیڑھی ٹوٹل تعداد ہے ایں بیماری کولوں 8895 وے۔ اللہ تعالیٰ رحم کرے، اڄ کیس آ ٻہوں زیادہ ڳئن۔ ٹھیک ہے بھراوو، اے چھوٹی جئی ویڈیو ہئی، پسند آوے تے ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔